یس تہ بھاجپا سرکار تمن ہاو یوس رلت ملت لالٹین پور جموں کشمیرک لک آؤز بلا من شیطانی رجیم بسم اللہ الرحمن الرحیم یہ قشر اخ کلچر اخ پن چاہے سماوار چاہے کانگر یا چاہے پھیرن چاہے لالٹین انشاء اللہ انشاء اللہ کی نفر سہ کر یہ ہسا گھر پھیرن یون ختم کرنا مگر یتس کالس بہت یت کشمیر کشمیرس مز ببر شیر چھس یتس کالس ہیکن کان تہ یہ سنس کلچرس کان تہ پھٹرائت اس یہ سون کلچر یہ روز اس قیامتس تان انشاء اللہ تعالی سی مدد ست یہ روز برابر یم یہ کوشش کر انشاء اللہ اللہ تعالی سی مدد ست تمن دمو اس مو توڑ جواب اس سمو ساری اکسی رز لمو انشاء اللہ یس تہ بھاجپا سرکار تمن ہاو یوس رلت ملت لالٹین پور جموں کشمیرک لک چاہے ہندو ہند مسلمان سکھ عیسائی پنڈت تم ہاون ساری منہ توڑ جواب دن یم لالٹین ست بھاجپا سرکارس کیا دنس نہ روز یہ سن تعلیم ایجوکیشن ختم سون سکون ختم اس آز بے چینی بے قراری میان بچن آز بے چینی بے قراری تمام یم تہ جموں کشمیرس یوا بچہ تم ببر شیر بچہ کیا مون مرکز سرکارس بار بار اپیل کرمس کہ یت گئی سن یم نو سن نوجوان بچہ تم گئی تباہ تم ڈرگسس من تم شراب چوان تم ڈرگس کران مے زیادہ یہ پریشانی آج اگر شی لچھ بچہ تباہ گمت اللہ تعالیٰ بچن برہ کن آسان بہ لچھ بچہ تمام چھس بہ اپیل کران کہ ات پہ تلو تھی قدم کہ بچن ہن زندگی گئی تباہ یہ بچن ہن زندگی بچاو رلت ملت یت من مہ کرو پارٹی بازی کی ونکن سمیو اکوئی چاہے کانگریس پی ڈی پی این سی یا سی پی ایم یا پی ڈی ایف پریت کنس پارٹی اپیل کر برہ کن تہ کر تمن اپیل مے دمک ام کرسی خاطر مت کرتو کی کہ سون جموں کشمیر گو تباہ سون جموں کشمیر گو برباد اس مکلے بے چینی بے قراری سانی کوری گئی تباہ سانی بینی گئی تباہ مین بچہ گئی تباہ لہذا کرت ساری سمو اللہ تعالیٰ حس کرو فریاد یم تس ونا اس پرنو چاہے جے شری رام یا سورہ نمسکار اس کرو اللہ تعالیٰ حس پنس فریاد یم یہ ونان تمن دی اللہ تعالیٰ امیک جواب امیک سزا دی تمن رب العالمین میون یمس بہ فریاد چھس کران یس مے راج چھ کران یس مے پرت کن پکنس ٹکنس پرت کن مے حفاظت چھ کران سوئی خدا تو خدا سن رسول ام سن سی دامنہ چھم تھپ کرمز انشاءاللہ یہ پکنائی مے برونٹ شکریہ السلام علیکم